سنگت السلام عليڪم يا علي مدد مان فقير عبدالستار ميربر ويڊيو ڀرڻ وارو هي اسان جو دوست سائين دبر جا جاگيراڻي سگهڙ ٿيا آهن استاد علي شير جاگيراڻي هي ان سائين جو توهان پنهنجو تعارف ڄاڻ سڃاڻ پنهنجي پاڻ ڪرايو. جي سائين منهنجو نالو محمد هاشم ولد سرهو فقير ذات جاگيراڻي آئون رب پاڪ جي مهرباني سان چوٿين پيڙهي سگهڙ آهيان. واه واه. منهنجو پڙ ڏاڏو سرهو ۽ ان کان پوء علي شير فقير جاگيراڻي جيڪو سينگار جو شهنشاهه ڪاريگر هيو. ڊاڪٽر بلوچ صاحب پاڻ ڪتابن ۾ ساراهيو آهي ته جلال کٽري جي وڃڻ کان پوء سينگار جي صنف مري چڪي هئي ۽ اتر سنڌ جي ڪک مان هڪ علي شير فقير جاگيراڻي پيدا ٿيو جنهن سينگار جي صنف کي جاڳايو. اڄ ته ماشاء الله سڀ سگهڙ رب پاڪ جي مهرباني سان هوشيار آهن. سينگار جو بيت شاهه سائين جي بيت سان شروعات ته چنڊ تنهنجي ذات پاڙيان نه پرن سين، چنڊ تنهنجي ذات پاڙيان نه پرن سين، تون اڇو منجهه رات، سڄڻ سدائين سوجهرو. پر وري ڀٽائي صاحب چنڊ کي چيو ته چنڊ چوانء سچ، جي مٺيان مور نه ڀانئين، توڙي اڀرين ٿورڙو، توڙي اڀرين ڳچ، جي ڪو نه منهن ۾ ٻرئي مچ، ته به مٽ نه پريان جي پير سين. پر ڏاڏي علي شير مرحوم سينگار جو بيت چيو، چنڊ کي چيائين ته چنڊ چوڏهينء رات جو تون مرڪائين ٿو من، هڪ عرض ٻڌ علي شير چوي، جي قدرت ڏنو ٿي ڪن، جي هڪ اک منهنجو هوت کڻئي ته ويتر وڃئي ون، پرزو نه بچئي پن، جي ٻئي کڻي ته ٻري وڃي. پر وري چيائينس ته قمر توسان قرب جو هڪ چڪور رکيو آ چاهه. قمر به سائين چنڊ جو نالو آ. قمر توسان قرب جو چنڊ چڪور پکي چنڊ تي عاشق هوندو آ. قمر توسان قرب جو هڪ چڪور رکيو آ چاهه. ڏس سڪي کجي جو ساجن لئي پيو سڏڪا ڀري ساهه. محبت لاء معراج تي پيو آڻائيس الله. تو تي رڳو پکي ٿيو آ پاهه. اجايو علي شير چوي. پر وري فقير چيس چيو ته. جيئن صرافن سهڻو ڪيو، اتيو موتين منجهه، صرافان سائين سون وارن کي چئبو آهي، سونارن کي، جيئن صرافن سهڻو ڪيو، اتيو موتين منجهه مڻيو، حوران پريون حيران ٿيون، نه ٻيو اهڙو ماتا ماء ڄڻيو، مصر ۽ مڪران ۾، نه لڀيو توڙي ٻيو ملڪ گهمو ته گهڻو، عورتن آڱريون وڍيون، يوسف ڳاڻن آ ته ڳڻيو، پر جي منهنجو عجيب ڏسو علي شير چوي، ته هي لائي سر لڻو، ٻيا سڀئي خيال کڻو. منهنجو جانب ڏسو جاگيراڻي چوي پر سورج مکي کي چيو چئين ته سورج تون سج تي فقير تشبيهه ڏني چئين ته سورج تون سج تي سدائين رهين سائو جي منهنجو عجيب ڏسين علي شير چوي ته نه بچئي قيمتي ڪائو پاڙ نه بچئي پائو عبدالستار تون ته ٻوٽي سوڌو ٻري وڃين. پر وري چيس ته سورج تون سج تي پيو آن لامن سوڌو لڙڪي، جي منهنجو عجيب ڏسين علي شير چوي ته باهه لڳئي ڀڙڪي، ساهه وڃئي سڙڪي، پن نه رهيئي پوء ڪان. وڏي مهرباني. وڏي مهرباني لک ٿورا محمد هاشم جاگيراڻي سائين لک ٿورا لک ٿورا وڏي مهرباني.